مشاهدينا الكرام، نرحب بأحد الحضور المشاركين. في البداية نرحب بك، عرفنا على نفسك طبعا. قايد بن راكان الدهمي من الجمهورية اليمنية. ما عليك زود. كيف شفت الحضور اليوم؟ والله ما شاء الله العظيم، حضور طيب ووجيه غانمة، وجينا نفيد ونستفيد من ذا الوجيه الغانمة ونسمع منها ويسمعوا منا. عندك طال عمرك قصيدة؟ عندي في قصيدة. الوطن أو في البداوة، بما أن سنابنا مختص في البل. قصيدة لا يحضرني شيء من الوطنيات، لكن عندي قصيدة أقول فيها: حلا لاح محل أشعة الشمس يوم تبين، مع راس حدب الأشقر الريش مشرافي، على جال لون خيلها والملا صاحين، يقومون بدري عاد رع القردافي، جرس نجرهم يوحيه نايم وطرقيين، وياتوا على صوته هلكين وضعافي، يبون العطا من قوم تعطي وتستعطيني، هلوب من يلفي وتوفي مع الوافي، خيام مبنى في ردف عرق نابي زين، ملقين من حدراء مقفين بالسافي، مهاثيرهم نبعة زهرها تسر العين، تريض بها اللي تتبع العشب ميلافي، وحليب خلفه يغبقوا منه الجيين، على جال سفرها في نحل بيت تنشافي، وجهالهم لو قلت له وين قال أهلين، ورحب وراسه طاير والقدم حافي، كلام اشتبه وش فيك وش ذا وما ادري وين ومن ذا ومن هو، منطق المنصب الهافي، اتربوا على مرحب نعم يا هلا ذا الحين، ولبه واهله هيلهم ساسه وسلافي، عصاة العداه وطايعين الحكم الدين، صناديد حلالة مشاكل وعرافي، وهل ثار له ثور من الرمل عج وطين، نهارا فلج فيه صايح وهتافي، لين يقول وفيه وفي وقت المطاليب تستافي، من بعد ذا يا سايق الجيب وينك وين، ونرغب بخوة كل شغموم وسنافي، تولم على اللي قيل خمسة بعد الألفين، قزازي عليها من الورا جرك الإسعافي، إبراهيم حليبي لا فضي ولا لونين، عليه الحلا ومن الحلا جمع الأوصافي، مضاويك بدونا بين نبا وجو البين، نشا مع وايدهم يحلون الأطرافي، ولا جيتهم يا مرسالية قل لهم عاجلين، وخلك معي في غيبتي خاطرك صافي، يا بامنك علم وقص لكل شيء يبلين، ترى القلب مفرق المحبين مش عافي، وهذا النهاية وقت من الهرج في العشرين، الصحة القليل وكثرة الهرج تنعافي. سلام. صح الله. صاحب الدم.